ٻیٹھا ڈھولے کوں غیراں دے نال۔ ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی ہے، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی۔ انوں آیا نہ ساݙا خیال، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی ہے، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی۔ جیڑھا کل تئیں ساݙا ہئی اللہ ڄاݨے اڄ کیوں لڳدے پرایا۔ ساکوں پکیاں رپورٹاں ہن اس دے بارے انوں جئیں سمجھایا۔ ودا حالے وی کریندے پڑتال، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی۔ ݙٹھا ڈھولے کوں غیراں دے نال، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی ہے، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی۔ ساݙی اکھیں دے سامݨے الفت دا اظہار کریندے۔ ساکوں ساڑݨ لئی او نال کسے دے پیار کریندے۔ اڄاں سمجھی ودا ہے ساکوں ٻال، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی۔ ݙٹھا ڈھولے کوں غیراں دے نال، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی ہے، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی۔ اڄ پہلی واری مظہر ٻوہے اتے ڳیاں، ساکوں ٹورا سروا کے۔ ہک ٻوہا نس کھولا، ݙوجھا ڳلاں وی کریندا رہیا ہے غیراں نال ٻہہ کے۔ دل ݙکھیا تے ہویا برا حال، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی۔ ݙٹھا ڈھولے کوں غیراں دے نال، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی ہے، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی۔ انوں آیا نہ ساݙا خیال، انوں آیا نہ ساݙا خیال، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی ہے، ساݙے کپڑاں کوں بھا لڳ ڳئی۔